بادشاہ و وزیر۔ است ات بادشاہے۔ یک روچے بادشاہ گوں وتی وزیر و گلام ءَ پہ شکار ءَ جنگل ءَ درکپت۔ بادشاہ وہدے کہ جنگل ءَ سر بوت، یک آسکے دیستی، وتی اسپ ءَ آسک ءِ رندا دات و چہ وتی سنگتاں اوزا بوت۔ وزیر پہ بادشاہ ءِ شوہاز ءَ دگہ دیمے درکپت۔ آئی ءِ گلام ہم دگہ نیمگے شت۔ بادشاہ ہم وتی وزیر و گلام ءِ شوہاز ءَ جنگل دو جنگل کت۔ بادشاہ یک داگے ءَ گوزگ ءَ ات ءُ یک پیریں و عاجزیں کوریں مردے دیستی۔ بادشاہ ءَ کور ءَ را سلام دات و پولی کت۔ واجہ، تو کسے را چہ ادا گوزگ ءَ نہ دیستگ؟ بزرگ ءَ درائینت، او بادشاہ، پاکیں ہدا ترا سلامت بکن۔ پیسرا تئی گلام اتکگ، پدا تئی وزیر اتکگ، ہر دوئیناں تئی سوج کتگ۔ بادشاہ کور ءَ را گپ اشکت و ہیران بوت، گوشتی، واجہ، تو نہ گندئے، گڑا تو مارا سئین ءَ چون پجاہ آورت؟ بزرگیں کور ءَ پسو دات، چہ سئینانی گپ ءَ پجاہ آورت۔ اولی مرد وہدے اتک ءُ جستی کرت، او پیریں مردک، بادشاہ ادا چہ نہ گوستگ؟ من زانت کہ اے ناپوہیں نازانتیں مردمے و بادشاہ ءِ نوکرے۔ دومی مرد اتک و آئی ءَ گوشت، بابا، بادشاہ چہ دگہ نہ گوستگ؟ من چہ گپ ءَ زانت کہ بادشاہ ءِ وزیر انت۔ رندا کہ اتکگیں تو من ءَ سلام دات، پدا پہ تو عزت و پول کت، من یقین بوت تو بادشاہ ئے، پرچا کہ شرپداریں مردم دومی ءَ شرپ و عزت کنت انت۔ میرے یوٹیوب چینل ءَ سبسکرائب و لائک بکنے، پہ آؤکیں نوٹیفیکیشن ءَ۔